ሰላም ለአኻትኩም ይሁን ቅዱሳን ሎም ማዓልቲ እንሪኦ ጸርፊ ናይ ምንታይ ምልክት እዩ ልብል ትኸውን እዩ ዛቓል እዚኣ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ጸርፊ ናይ ገዛ ርእሱ ኣብ ህዝብና ደሎ ሕማም ስለ ዝኾነ ቅሬታ ግበረሉ ዩ ስፍሕ ዝበለ ክመፀ ክሳዕ ጠቕሊሉ ካብ ህዝብና ፍላይ ድኸይድ ማለት እዩ ግን ጸርፊ ዳግም ኣብ ዘይተወልደ ኣብ ዓለማዊ ኣብ ግዳም ደሎ ኣብ ፀልማት ደሎ ስራሕ ሰይጣን ዝሰርሕ ጥራይ ኣይኮና ናብ ዘበን ሰምዕ ዘለና ቀደም ይኸምኡ ነይሩ ቀደም ከምኡ ነይሩ ተደጋጋሚ ፀርፊ ክትፃረፍ ኢኖ ክስሕት ትኽእል ኢኻ ሰብኣይን ሰበይቲ ሰበይትን ሰብኣይን ደቁ ኣብ ጎረቤት ኣዝማ ባስቱር እዩ ኣብ ግዳማይ ትዛረባን ኢኻ ሕጂ በዳባዩ ኮይኑ ዓዲል ኪዳ ኢሎም ዓረብ ከም ዘላታ ማለት እዩ ከም ዘላታ ሃ ኢልካ እዩ ካልኣይ ከዓ ኣብ ህዝብና ፀርፊ ስትር ኢኻ ትብል ዓው ኢልካ ክትፃረፍ ኣይትኽእል ኢኻ ህዝብና ናቱ ዓሻውን ሰብ ስለ ዝብለካ ግን ደልዮ ዘለኹ ሕጂ ታርእስታ ሕዝኩማ ተለኹም ፀርፊ ብሰፊሑ ክመፃኩም እየ ድሕርቲ ኣብ ሰፊሑ ንመፃ ፀርፊ ትብል ብትምህርቲ መልክዕ ርግፀኛ እየ ብዙሓት ሰባት ክቆረፀልና እዩ ሕጂ ግን ናይ ምንታይ ምልክት እዩስ ክንርአ እንታይ ኮይኑ እዩ ሰብ ትፃረፍ ሕጂ ርኢኹም ቀፃሊ ክትፃረፍን ክመልቆካ ነንበይን እዩ ቀፃሊ ምግባር ማለት ባህሪኻ እዩ ክመልቆካ ግን ኣጋጢምካ ስሒትካ ኢኻ ክትኣልየሉን ክትእልዮን ከማ ትኽእል ኢኻ ማለት እዩ ሃዋርያ ጳውሎስ ደልያ ዘለኹ ቀዳማይ ጢሞቴዎስ 3 እዩ ኣብ ስልጣን ከተምፅ ከለካ ኢልዎን ሓደ ሰብ ኣብ መፈንጥራ ዲያብሎስ ከይወድቕ ሲ ተፃራፋይ ከይከውን ሲ ሓድሽ ተኽላ እዩኹም ኢልዎ ካታ ስርዓት ቆጶስ ቆጶስ ክዛረቦ ከሎ ከም በልኩም ቀዳማይ ጢሞቴዎስ ኩልና ሳልሳይ ምዕራፍ ንርአስኪ ሳልሳይ ምዕራፍ እንታይ ኮይኑ እዩ ሰብ ዝፃርፍ ጠንቂ እቲ ምክንያቱ ኢና ንዛረብ ዘለና እምበር ፀርፊ ከመይ እዩ እንታይ እዩ መበገሲኡ ናይ መን ባህሪ እዩ ኣስፊሕና ክንሪኦ ኢና እዚ ሓንሳእ ዝፃረፍ ሓንሳእ ድጋገ ዘይኮነ ቀፃሊ ዝፃረፍ ሰብ ንሪኢኹም ኣለኹ ቀፃሊ ብፀርፊ ድልለ መላለይ ኻሱ ክኸውን ከሎ ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን እታ ቓል ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ሳልሳይ ምዕራፍ ትረኽብዋ 6-7 ተነፊሑ ናብ ፍርድ ዲያብሎስ ምእንቲ ከይወድቕ ሓድሽ ተኽላ እዩኹን ኣብ ፀርፍን መፈንጥራ ዲያብሎስ ምእንቲ ከይወድቕ ካብቶም ኣብ ወፃኢ ዘለዉ ፅቡቅ ምስክርነት ክህልዎ ይግባእ ድፃረፍ ዳእታይን ፅቡቅ ምስክርነት ክህልዎ ድሕሪ ፃረፍ ኮይኑ ኣብ ደገ ፅቡቅ ምስክርነት የብሉን ዓለማውያን ኣዛብ ኦ ማይ ጋድ እዚ ናይ ኣምላኻ ይክኖ ንብልካ እምበር ክድሕኑ ኣይትሕሰብ ክልወጡ ኣብ ኣእምሮካ ይተምፃዮ ሰምዓኒ ኢልዎ ኣብ ስልጣን ተምፅኦ ሰብ መራሒ ቤተ ክርስትያን ክኸውን ደልዮ ሰብ በጃኻ ሓድሻ ይኹን ኢሉ ተፃራፋይ ከይከውን ንምንታይ ደኣ ኣብ መፈንጥራ ዲያብሎስ ዲያብሎስ ዘዳለዎ መፈንጥራ ኣላ ሰባት ተፃረፍቲ ክገብርዎም ረያ ከምኣ ከይገብሮ ንምንታይ ንሰብ ሰይጣን ተፃራፋይ ትገብሩ ባዕሉ ተፃራፋይ እዩ ራይ ዮሃንስ ረእይዎን ዶ ሓደ ኣራዊት ርኤ ኮ ኢልካ ክንምሃሮ ኢና እቲ ኣራዊት ካብ መዓሙቕ ወፁ ኢልካ ንላዕሊ ገፁ ምስ ተቐልቀለ እቲ ኣራዊት ቀርኒ ዓሰርተ ኣለዎ ሽሙኸ እንታይ ነይሩ ኢልካ ፀርፊ ዳ ናይ መዓሙቕ እኮ እዩ ናይ ኣራዊት እኮ እዩ ቀፃሊ ብፀርፊ ኣራዊት ኣብ ወፃኢ ምስክርነት ክህልወካ ይክእልኒ እንድሕር ትፃረፍ ኮይንካ ኣብ ደገ ደሎ ሰብይ ትፃረፍ ኢልካ ክትገንሕ ላይሰንስ ይብልካ ዕሩኹ እንዲኹም መሓዝቲ ኮይኹም ክነግረካ ኣነ ብመሰረቱ ፀርፊ እንታ ኮይኑ ሰብ ፀርፍ እንተይልና ፀርፊ ኣብ መፅሓፍ ቅዱስ ረእይዎ ኣብ ራይ ዮሃንስ ረእይዋ ኣብ ሲኦል ምስ ኣተዉ ቀላይ ሓዊ ምስ ተቓፀሉስ ኢልካ ክወፁ ከም ዘይክእሉ ምስ ፈለጡስ ኣይተነስሑን ተስፋ ምስ ቆረፁስ ንሰማይ ክፃርፉ ጀሚሮም ኢልካ ፀርፊ ናይ ተስፋ ዝቆረፁ ሰባት ምልክት እ መጨረሻ ማለት እዩ መጨረሻ ተስፋ ቁርፅ ሰበልካ ብኩሉ ኣብ ባይታ ምስ ተወቕዓካ ብፀርፊ ኢኻ ትቅፅሉ ብፀርፊ ኢኻ ትውድቁ ኣብ በረኸት ደሎ ሰብ ኣይፃረፍን እዩ ኣብ መንፈስ ደሎ ሰብ ኣይፃረፍን እዩ ኣብ ህልውና እግዚኣብሔር ፀርፊ ኣይርዳእካን እዩቶም ሰባት ኣይርዳእካን እዩ ትምህርቲ እስያ 6 ካብ 1-6 ካብ ሰማይ ሓዊ ሒዙ ድመፀ ሰብ ኣይሪኢኹም ኣለኹ መልኣኽ ጉጤት ሒዙ ሓዊ ሒዙ ከንፈሩ እኳ ይተንኪፍዎ ደይከውን ክዛርብ ምስራዮ ከንፈሩ ስውይረኺ ሰባ ኢልካ ኣብቲ ፕረዘንስ ናይ እግዚኣብሔር ፀርፊ የለን ትወድቕ ኢኻ ኣነ ዝተውዕሉ ሓንቲ ምስላ ኣላ ድፈትዋ ምስላ ልኡኸሞም ሲ ንፀላእትኹም ኣፅንትዎም ጥሪት ተወሲድዎም ሓደ ዓዲ ጥሪት ተወሲድዎም እዚኣ ሕዝዋ ተን ጥሪት ኣምልስዎን ኣባይታ ኢሎም ምስ መፅዎም ሲ ከይዶም እንታይ ኢሎም መሲልኩም ፅርፍ ዒሎሞም እንታይ ኢሎም ዛሪቦም ሽዑ መፅኦም ተን ጥሪት ከተበልዎም ሲ ፀርፉሞ ኢሎሞ ዝገደፍናሎም የብልናን እንተ ተን ጥሪትሞ ወሲዶም መን እዮም ኢሎም ኢሎም ኹ
رأيو توم عدي وكيل سدي دوميوم تنتري تاملس وانجاجان يخو بلوم سدي دوميوم أباي تامس توقعو مستسعرو كوم زوم ناير أيوهانس انتاي لوم انتا تتسعرفي دقدفنا اللوم يبلنان ناتي اللان اندي أباي تاقن تسعرنا ناتري توسي دوميوم بلوم تسعرفي تسفانا يزغرو سبات فلا يزوم يوتيوب فيسبوك تكاتاتو لبز حسابات نتسعرفو اللي تملسو نتسعرفو دوم اللسي لما تشرش اسو تسوام سقورو تسعكوي كم صلوت وطيو كم باب وطيو كم اللون نتزابير وطيو شنكات هاي سبيتو دباسا جاتو سبعي دباسا جوا قول عوديوم سرح ديبا كما جاكباشا حانت مسكوت هالا معاسكم تقصي فلتنا زايتي فيسبوك عبا وطيو تعرف بليس اي تكتلو ها بلسين تلخا ما تحاكو تزارب قالو بارو خمبر اي ترقومو يسبلاتا بارو خمبر اي كاب افكم سمرق عن مرقمن اي وطا كدابل داخمي جريد وطي لك سازو قدسان جاخاب سلطان اي تمس عاب تعرف خي ودق في الله تتعرف هاي تخينو قدام ماي قرنت حموشة شعاته قرأيو مش كسمعه قدام ماي قرنت حموشة شعاته كاب منزراته تفعل إلى تحفلكم نيره أب عالم كابزلو نو تدا أبيت أملاكوينو أمنزرة حنسا أزمر يكون سكتالي أبيت أملاكوين لك تتعرف هاي حنسا يكون سكتالي تعرف أبيت أملاكوين قتال بحسر أيو كأو تف كسمعه يكون أسي كتسمبره يكون سدامو ليك أستوعلو كتال تعرف زلو وسمع زبول تعرف تيوم أستوعلو كتال برخد سمع خا برخت يوم كتال مرجم سمع خا رجم تيوم كتال تقول سمع خا تقول تيوم أبي توعل تايت سمع وساني كل تنقر اللي قوي تايس انتاي كم سمعن كم اي كم سمعن تتنقى قبر هزاريس أبتيو أباخيو أباخيو مدباتنا دحر حبريتا خلط سليو ناك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لمو معلتي ان ريو ناك زيابير حساب مل اختمد حانس لزخوني نخول سو كتب صحوة دليا اللخ كنت أدق انتاي كن قبر علينا زبليو بمسرطو كن فولتون كردون زقبان حكي كل التعينة تصدقي دلو رومي عسراي معرف كاب حدق سا أربعتن فيليبي سالساي معرف كاب حموشتق سا عسرتن تقميتن اللواتن صدقتين قدامي عينة صدقي ناي سب صدقي بحال سب زقوغلو صدقي جيرو زوم تو صدقي كال اي عينة صدق اخا املاخ ناتو صدق خينا انكايلو زباكا صدق بهياب ملكيح انبقر ابكد مكزي ابير كتر اينا تخيل ابكد مكزي ابير كتتونا تخيل املاخ ناتو صدق مسهبكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق اكزي ابير تنبيت اسياس سوسان اربعتن فقرش دشته صدقنا نحنا زقبرنا يو يلو اسياس صيق شرقيو دربيو قدما املاخ فنفون يلو تزاريبوي موزاني املاخ صدق تراي قدما املاخ تر اينا خاب كنت بخمي كنقبلها قال شو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نغير كن كزاربك قطر حدا هيمانو توسب مخان هيمانو صب مخان هيمانو تكام خبر عتقت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني اذا حزي يدلو خ امنتن هيمانو تنجن ابقد ما املاخ صدق هوبن ايكلني قال اوتنا بتفعل بيت امنت هيمانو دلو سبات ايكلني ناتو وانجيل يوحنا سلسه معرف كاب حدا 16 نهايه مانوت مراحي ناي مصحح قدس ممهر ناو يسوس مصنتا الى يسوع كرستوس كام ماين كام منفس انت لي توليدك بزي حسك يدلخا منجس سماك تاتو اي تخلني كتري اي تخلك تاتو اي تخلي سمبيدو قال اي نتبي صبق انت غبركو تبلو سبات صبق انت غبركو نبل سبات صبق سناي تغبار اقنو املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني قبرها ورات أسرع مراكب حد خص أربعة حد كرنيولو شموس جبارس هالناي نيريل مسح كورس ندخاتاتي مزوت نيريلو أملاك تتجبر نقدر تقبلو من قصة ما يكتو وصل زيك الجن وانجيل كنجر كاب يترز بهات أو عكاه وانجيل سمع مجمرا عيت قبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أبسلت أنت سلسلة لنا أبناي بيت مرت خونا بصراحة خونا بصراحة علم خونا خل أبهاي ما نتواصل تان خونا خل أبصل تان مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ خيت بنا إذا دبل كوخم جبرها وارد عصر عبارك وحدس أربعة أو كارنيلوس بعصل تان نريز بلوك جين من قست أملاخ كأبتني أملاخ صدق قبل كأيت خاله روماو سباي كأمات وش هم نعبر فرش دشة قال لك تروماو سباي نيوستا دي كبولنا بسماي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكلنا ناس لتمكحنا مجنزب دتو اب هابت دتو هابتن جنزبن طريت النواتن اتمنوا ابره قرب واستوا تصقبر خلخون اب زحصر هيوت منجس سماي كتو كان املح صرق هو بكا كنا كدني ماركوس 10 معرف رايو خب حموشه جميركم تهابتام سباي كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خدي يزلوك يسوس دحري تزارب رايو
اب هابتم زو كلو غنزب زلوم هابتي هابتي كون انت تصلي دلو اب غنزبم زو كلو خمز دي خده سب اي منغست املاح كم زي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نطبي حمشاي نطبي اني بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدوم حدا غزي وي مسموتنا شعو اچاو دي قلناس كيتونا خو لي منغست ما يندبل نو نو መጽሐፍ ቅዱስ ወንጌል ዮሐንስ 5 ሻም ዕራፍ 6 ሻም ዕራፍ ታይ ድብል ከዛሩ ኮሎ በግልጽ ወድ ዘለዎ ህይወት አለው ወንጌል ዮሐንስ 3 36 ወድ ዘይብሉ ግን ቁጣ አምላክ አብ ልዕሊ ነበር እንበር ህይወት ከቶ አይረአን ወንጌል ዮሐንስ 5 14 ከ 25 ቃል ይስማዕ በትላ አኸን ዘአምን ናይ ዘለዓለም ህይወት አላቶ ትድሰምዓኒ ቃል ይስማዕ በትላ አኸን ዘአምን ናይ ዘለዓለም ህይወት አላቶ ዳሐር ተዛረባ ዘረባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እቲ ወደ አምላክ ስለዚህ አመነ ግን ድሮ ተፈሪዱ ወሎ ወንጌል ዮሐንስ 3 ከ15 17 ሹዓተ ወደ ዚ አመነ ሕጂ ተፈሪዱ ወሎ ሓደ ማዓልቲ ኮነ አብዚ ኸሎሲ ተዕድልቲ ኖ ዝበለስ አብዚ ኸሎ ተፈሪዱ ወሎ ማዕድላሎ ወደ እወ ኸብዛ ፍር ዚ አነጻ ኽወፅ ስለዚህ ቅዱስ አንታይ ንብል ኣለና አይምን ናይ እግዚአብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምልእኩም ናይ አምላክ ዓይነት ጽድቅ ዳ ኸመይ ጌርና ክንቅበላ ንኽእል አስተውዕሉ ታይ ኢለኩም ዓንተ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሙዞም ጻድቃና ድበሃሉ ኸዳ ጽቡቕ ሙዞም ድጸድቁ ሰናይ ዝገብሩ ኸ ጽቡቕ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ኸውን ስለዚ መጽሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ጽድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ጽድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይሰምዖ ይርዮ ኸ ዓስብኻ ኣለዎ መንግስተ ሰማይ ደኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ጻዕዳ ዝፋን ደኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍጹም ኣብ ዘይቀረብ ብርሃን ተቐሚጡዎ ደሎ ክእትወካ ይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ከቢድ እዩ ሓንቲ ቃልኩም በልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳአና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከምዘይትኽእል ኣነ ቐርብ ከምዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከምዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከምዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ ምንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ኸመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽቱ ናብ ቅድሚስ ጽሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኦ ማይ ጋድ ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ጽሪት ይኮነትን ልካ ብርሃናት ብሙሉእ ዘደሚቐን ድረአያ ኸማ ናብ ቅድሚኡ ንጽኸት ኣይኮናን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ጽሩያት እየን ኣየናይ ሰብ ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይቲ ጌርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ዶእትወካ እታ ናይ ኣምላኽ ጽድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩ የሱስ ወንጌል ዮሃንስ 14:6 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህይወት እዩ ብዘይበኣይ ካኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ካኣትዋ ድኽእል ሰብ የለን እዩ እቲ መገዲ ኣነ እየ ንዑናባይ ስለዚዩ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር መንግስተ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ ፅድቂ ኣምላክ ክትቅበሉ ገፅ ኣምላክ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣልኒ ኢልዎ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም እዩ ስለዚ ግብሪ ሃዋርያት 4:12 ብእኡ ክንድሕን እንኽእል ኣብ ትሕቲ ሰማይ ንኻልእ ኣይተዋህበን እሞ ንኻልእ ትብል ቃል ከቶ እያ ትብል ምድሓን ብሓደ ካልእ ከቶ የልቦን ስለዚ እግዚኣብሔር ኣቦ ናቱ ፅድቅን መን ሂዎ ንወዱ ሂቡ እንታይ ኢሉ ሃበለይ ተቐበለካ ዘበለ ናተይ ጽድቂ ሃቦ እሞ ብኣያ እታ ኢንትርቪዛ ናይ ሰማይ ምእተዊት ናይ ሰማይ ናይ ኣቦ ጽድቂ እያ ትርአ መላእኽቲ ክሪኡ ከሎ ብታ ኣብ ደገ ሰማይስ ናይ ኣቦ ጽድቂ ኣለካ ድዩ እዛ ናይ ኣቦ ጽድቂ ኸንመን ሂቦ ንወዱ ሂቡ ናብ ምድሪ ንስተቐበለካ ዘበለ ሃበለ ኢልዎ ሎሚ ኣነ ንየሱስ ክቕበሎ ኽእል እየ ስራሐይ ፍጹም ገብረኒ ይክእልኒ እንተይልካ ልክዕ የሱስ ስለይ ከምዚ ሞትካን ከም ተሰቐልካን ከምተሰቂልካ ሞትካ ከም ተሳእካ ብልበይ ኣምነካ ብኣፈይካ ኣምስክር ኣለኹ ድሕሪ ኢልካ ሽዑ ንሽዑ እታ ናይ ኣቦ ጽድቂ ናብ ልብኻ ክትመጽ እያ ሰማይ ናትካ ክኸውን እዩ ኣበየናይ ቦታ ሃልኹም እዚ ዝዛረቦ ዘለኹ ብምሉኡ ናይ ዋላ ሓደ ቤተ እምነት ወኪል ኣይኮነን ናይቲ መጽሓፍ ሓቂ እዩ እዛ ኣነ ጸልዮ ዘለኹ ጸሎ ጸልዩ እዛ መዓልቲ ትሕለፍኩም ፕሊስ ክዝክርዋ ብሕማቕ ኣይደለን እየ እዛ መዓልቲ እዚኣ ክዝክርዋ ህይወት ዝረኸብኩምላ መዓልቲ ኮይና ክዝከር ኣደልያ ከምዝበሎ ጎይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ዝተዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከምዝ ሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ
ويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبكا لخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترات كوينيه بسم يسوس آمين هيواتكا زلوت ناب كرسوس اتأمنت عميو تمرت مسحف قدوس كيف رونك تمهارو تدريو بغلطة مقابدي تمرتي كتكاتلو تخيلو اتقدم عي بمقابدي ايميل ناب kevronministryschool@gmail.com ناي ممهار دليتكم مثل أكم بدمتن صحفون استدالوة تمرتي ناب إيميلكم يسددلكم اتي كال اي بمقابدي دحرقات kevronministry.com@home بممزقاب كتمهارو تخيلو نزبه لزا حابهتا اب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك الأملاخ زحزت ورحاوي تمتحيت برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسونا. سلام كما يتنحكم كبرات خطات المدبنا متحاق قدس كزارب كله أو قبرها ورات عصر تشعاته كيست فقد عسراء بفلاي كأفقد عصر تطريقهما كم زيلو نخلي التعامد كالأملاخ ندا قد سأله خدبل أفقد عسراء وتقن كالأملاخ ندا تزرقحه ندا عبيه خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعتوان تزرقحون أماني الأملاخ زاعته وانت زرقه عن قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمه سكهم زين كبر قالوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقرد بدابي نبلدك يا قطكم كم زين بب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم زين بب كبروا إزميلهم مقدسان سكهم زين كبروا أبيتي كنت كاتاتو لكابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح لوك فيديو متان كمتصكم تتباركم الخالوات متان كمتصح أبتحت زلا أبيتيب أبوستل حنش منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أي حملك أو أوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متانك متاكم تادول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخ آتيكم تباركم.